قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. يحفظونه من أمر الله۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ انسان ءِ حفاظت ءِ واسطہ، آئی ءِ جان ءِ حفاظت کنگ ءِ ہاترا، یا آئی ءِ قول و فعل، آئی ءِ کردار و اعمالانی حفاظت کنگ ءِ خاطرا اللہ تعالی باری پہ باری، نوبت پہ نوبت فرشتہانی یک گروہ، یک جماعتے انسان ءِ سربرا مسلط کتا، مقرر فرمائنتا۔ يحفظونه من أمر الله۔ اللہ تبارک و تعالی ءِ حکما چی، رب العالمین ءِ آرڈرا چی انسان ءِ پشت و دیما آئی ءِ جان ءِ حفاظت کنا، یا آئی ءِ اعمال و کردارانی حفاظت کنا، نوٹ کنا، ایشاں وتی رجسٹرانی تہا محفوظ کنا۔ إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ رب العالمین فرمائنی، اللہ تعالی یک قومی حالتا ہما وہدا تک بدل نہ کن داں کہ آ وتارا وت تبدیل مکنا۔ یک قومے داں کہ وتی توکا وت چینجز میاری، اللہ آئی حالاتاں بدل نہ کن۔ حالاتانی تبدیلی واسطہ وتی جند ءِ تہا چینجز و تبدیلی پیدا کنگ۔ یک قومے اگر بدحال انت، ذلت و پسماندگی ءِ تہا انت، ناکامی و نقصان ءِ تہا انت، آ لوٹی ما ترقی بکئیں، ما عزت دار و شرفدار ببی، ما خوشحال و آسودگ ببی، گڑا آ وتی جند ءِ تہا تبدیلی بیاری، وتی اعمالاں، وتی کرداراں، وتی کرتوتاناں بدل بکاں۔ برائی و بدی ءِ لین ءَ یلہ بداں، بدیں اخلاق، سلکاریاں، بدیں عادات و اطواراں، سلیں اعمالاں یلہ بداں۔ اللہ تعالی وت آئی حالاتاں درست فرمائی۔ ہمے پیما یک قومے آسودگیں، خوشحالی ءِ تہا انت، ترقی ءِ تہا انت، آئی ءِ سربرا اللہ ءِ نیمگا چہ عذاب، اللہ ءِ نیمگا چہ آزمائش ہما وہدا نیانت دانکہ آ وتی توکا تبدیلی بیاراں، بدیں راہ ءِ انتخاب ءَ مہ کناں۔ إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ اللہ تبارک و تعالی یک قومے توکا تبدیلی، آئی احوال و حالاتاں ہما وہدا تک بدل نہ کنت دانکہ آ وتی جندا بدل مہ کناں، وتی جند ءِ تہا چینجز میارنت۔ اقبال فرمائنی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال خود اپنی حالت کے بدلنے کا۔ یک شخصے، یک قومے وھدے کہ وتی حالتاں وت بدل مکاں، آ جہد مکاں، وتارا ترقی ءِ راہ ءَ گامزن مکاں، اللہ آئی احوالاں بدل نہ کاں۔ دیما فرمائنی، وَإِذَا أَرَادَ اللَّهُ بِقَوْمٍ سُوءًا فَلَا مَرَدَّ لَهُ وَمَا لَهُم مِّن و ہر قومے کہ بدیں اعمال، بدیں کرتوتاں اختیار بکاں، اللہ ءِ نافرمانی ءِ راہ گامزن ببی، و وھدے کہ اللہ ءِ نیمگا چہ آئی ءِ سربرا آفت و مصیبت کیت، یا اللہ آ قوم ءِ سربرا عذاب ءِ ارادہ بکاں، گڑا کسے اللہ ءِ عذاب و آفتاں داشت نہ کاں۔ وما لهم من دونه من وال، و کسے آئی ءِ مددگار و کارساز ہوں جوڑ بوت نہ کاں۔ وھدے کہ خدائی فیصلہ کہ بی، اللہ ءِ نیمگا چہ کہ ارادہ ببی۔ منی دوست و واجہاں، اے آیت ءِ توکا مسلمان امت ءَ را یک سبقے رسگائیں کہ مروچی اے دور و زمانگ ءِ تہا مسلم امہ زوال ءِ شکار انت، پسماندگی و لاچارگی و بے بسی ءِ شکار انت۔ آئی ءِ وجہ امت ءِ جند ءِ اعمال۔ اگاں امت اللہ تبارک و تعالی ءِ حکمانی سربرا 100 در 100 عمل بکاں و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ راہ بگی، انچش کہ پیسرا آ عزت دار و شرفدار بوتگاں، اللہ تعالی اے دور ءِ توکا ہوں آیانا حکومت و حکمرانی و شرف اللہ عطا فرمائے۔ معجم طبرانی، آئی ءِ توکا یک روایتے نقل کنگ بوتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ انا اللہ لا الہ الا انا، منو اللہ کہ منا چی ابید دگہ بندگی ءِ عبادت ءِ لائق کسے نہ انت۔ مالک الملک، دنیا ءِ مالک، ملک ءِ حاکم من اللہ ہوں۔ مالک الملوک و بادشاہانی مالک ہوں من اللہ ہوں۔ اصل بادشاہی اللہ ئیگ انت۔ اصل حقیقی بادشاہ، شہنشاہ اللہ ءِ ذات انت۔ سپر پاور اللہ ءِ کرا انت۔ و تمام دنیا ءِ بادشاہانی بادشاہ اللہ رب العالمین ءِ ذات انت۔ قلوب الملوک بیدی، اللہ تعالی فرمائنی کہ بادشاہانی دل منی دست ءِ تہا، حاکمانی دل منی دست ءِ تہا، منی قبضہ قدرت ءَ۔ وھدے کہ بندہ منی نافرمانی ءَ کنا، منی حکم عدولی ءَ کنا، منی شریعت ءَ پامال کنا، گڑا اے بادشاہانی دلانی توکا من قوم ءِ خلاف ءَ نفرت و سختی پیدا کن۔ آ پدا اشانا قسمہ قسم ءِ وڑیں اذیت دیاں، تکلیف کنا، آیانا جننت و کشنت و گار کنا، زندان و جیلانی تہا بند کنا، آیانی حقوقاں ہڑپ کنا، آیانی جائیداداں ضبط کنا، آیانی سرا غیر معمولی ہرجانہ و ٹیکس لاگو کنا۔ رب العالمین فرمائنی، ان العباد اذا اطاعونی حولت قلوب ملوکہم علیہم بالرأفۃ والرحمۃ۔ وھدے کہ بندہ منی اطاعت بکنا، منی بندگی ءَ بکنا، منی فرمانبرداری ءَ بکنا، گڑا اے بادشاہانی دلاں ما ایشانی واسطہ مہربان کنیں۔ حاکمانی دل ءِ توکا قوم ءِ خاطرا ہمدردی و محبت پیدا کنی۔ آ پدا ایشانی سربرا انصاف کنت۔ حاکم وتی قوم و رعیت ءِ چکاں ہمے چما چاری انچو کہ وتی جندے فرزنداں چاری۔ وإن العباد إذا عصوني حولت قلوب ملوكهم عليهم بالسخط والنقمة۔ وھدے کہ قوم منی نافرمانی ءَ بکاں، مسلمان وتی راہ ہدایت ءَ یلا بدیاں، آیانی کردار و کرتوتانی توکا تبدیلی بیت۔ رب العالمین فرمائنی، حولت قلوب ملوكهم عليهم بالسخط والنقمة۔ ما ایشانی حاکم و حکمرانانی دلانی توکا، ما ایشانی سربراہ و نمائندہانی دلانی توکا اے قوم خاطرا سختی و نفرت و دل توکا عداوت پیدا کنی۔ فساموهم سوء العذاب، گڑا ایشانا سختیں عذاب تاما چاشیننت۔ ایشانا وڑ وڑا تنگ کا۔ حاکم و حکمران وتی رعیت سربرا یک عذابی شکل اختیار کا۔ نہ آیانی عزت خیال بی، نہ چادر و چار دیواری تقدس خیال بی، نہ آئی مال، نہ آئی جان، ہچ چیز آ احترام نہ کا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے حالات ہمے وجہ کاینت کہ بندہ منی نافرمان جوڑ با۔ گڑا ما آیانی جندے حکمرانانی شکلا آیانا سزا دئی، آیانا عذاب دئی، تکلیف توکا مبتلا کئی۔ فلا تشغلوا انفسکم بالدعاء علی الملوک، لہذا وتی وقتا پہ بادشاہانی زاہ و بدا مگوازین۔ وتارا آیانی رد زاہ و بد کنگا، آیانی ملامت و تنقیدا، آیانی سربرا بددعا کنگا وتی وقتا ضائع مکنے۔ شما ستر بددعا بکنے، بلے جب تک وتی اعمالاں درست مکنے، اللہ آیانا شمئے سرا دور نکا اور ای عذابا چہ شمارا نجات نرس۔ بن گوریان، اسرائیل سابقہ وزیر اعظم کہ آئی اسرائیل بنیاد مضبوط کتا، آئی واقعہ کہتے کہ یک رندے آ روگا میٹنگا، آئی جنکا گوشت کہ ابا مرچی تو کجا روگا ہے؟ گوشتی مرچی حکومت اور ریاست یک اہمیں معاملہ ءِ سربرا میٹنگ ءَ ما روگاں۔ گوشت ابا مرچی وا شنبے روچے، شنبے ءَ ما یہودی عبادت کنا، اے روچ توکا دنیائی کار مکنیں۔ اللہ نیمگا منع کنگ بوتا، اے مئے مقدس روچے، خالص عبادت روچے، تو اے روچے تا وتی ریاستی و حکومتی معاملاتانی واسطہ روگا ہے۔ عبادت ءَ بیا شرکت کا۔ تو بن گوریان کہ آئی جواب دا کہ منی جنک، تھنا ہشکیں دعا چہ کار شر نہ باں، آئی ہمراہی دوا ہم لوٹی۔ اگر دعا چہ کار شر ببوتینا، گڑا ای کہ 50 لکھ مسلمان حج موقع ہمو سال جمع بی، اے یکوئی گوں وتی پیش امام بددعا کنا، اے اللہ اسرائیل تباہ بکا، اے اللہ اسرائیل گار بکا، بلے ما روچ پہ روچ آباد تر بوانا و آ ذلیل تر بوانا۔ اگر ہشکیں دعا ببوتیں گڑا ما نہ بچتگ اتاں۔ دعائے ہمراہی اللہ قانون ہمیش کہ وتی دعا ہم بکاں۔ ما ساری ءَ رے وتی میٹنگ ءَ جوائن کنی، اودا چہ کہ فارغ بی نکائی عبادت ءَ ہم شریک بی۔ تو اے روایت توکا فرمائنگائیں کہ فلا تشغلوا انفسکم بالدعاء علی الملوک، کہ وتی وقتا حاکمانی بددعائے تہا صرف مکنے، ولکن اشغلوا انفسکم بالذکر والتضرع الی، بلکہ شما وتی وقتا من اللہ یاد تہا بگوازینے و منی دیما عاجزی بکنے، تضرع، گری و زاری بکنے، ندامت اظہار بکنے، وتی گناہانی معافی بلوٹے۔ اکفکم ملوککم، وھدے کہ من شمارا چی راضی بی، شما وتی سیدھے رخا کہ کائے، گڑا اے بادشاہ ما وت دار، اے حکمرانا، اے ظالم و جابرا، اشانی دیما ما وت اوشتے، اشانی معاملہ ما وت نمٹائینی، بلے شرط ہمیش شما وتارا شر بکن۔ وھدے کہ قوم تہا اللہ تبارک و تعالی نافرمانی عام بہ بی، گڑا اود حکمران آئین سربرا ظالم جوڑ با۔ اے قانون فطرت منی دوست و واجہ۔ یک بزرگے استا، انتہائی اللہ مقرب ولی یا، مستجاب الدعوات یا، آئی اللہ کر ہر دعائی کہ لوٹے تو اللہ فوراً قبول۔ وھدے کہ آئی دور و زمانگا یک حکمران یا، یک حاکم یا، یک گورنر یا، کجام شہری وتی رعیت سربرا زیادتی کو، آیانا تنگ کو یا ظلم کو، مردم ہمیں بزرگ کے خدمت حاضر بوتا، واجہ تو اللہ کر دعا کن کہ ای ظالما چی مارا نجات برس۔ اے بزرگ دعا کو، اللہ تعالی آئی دعائانی برکتا اے ظالم حکومت خاتمہ۔ پدا دگہ حاکمے کہ ات، آئی ظلم کو، قوم پدا خدمت آت، فرمائش کو کہ اشی خلاف بددعا بکاں، ای میں سربرا چی دور بے۔ اشی اللہ کرا دعا کو، اللہ اے ہوں دور کو۔ دگری کہ ات، آ ہوں ظالم جوڑ۔ آخر قوم ریکویسٹ کو کہ واجہ تو اللہ کرا دعا بکا کہ مارا یک نیکیں، عادلیں، منصفیں حاکمے برسی۔ پرچہ ای و ہرکا کہ دومیا چی اور سر نوکے چیر، تو دعا کن کہ اللہ یک نیکیں مردمے میں سرا بیار۔ بزرگ یک مریدے استا، آ انتہائی نیکا، عبادت گزار، صوفی یا، ہر وقت مسیتا ہا، خانقاہ آئی خدمت موجودا، و آئی تقوی، آئی نیکی عاما۔ گڑا قوم گوشت، واجہ اے تئی کہ مرید، اے انتہائی نیکیں مردمے، تو دعا کو اللہ ہمیشی را میں حاکم جوڑ بکن۔ اے کہ حاکم بی ظاہر ہے، مردمانی سربرا مہربان بی، رحم کا، انصاف کا۔ بزرگ ایشی حق کا دعا کو، ہمیں مرید اللہ حاکم جوڑ کو۔ بلے ایشی کہ حکومت رسے، نو گڑا ایشی حقیقت دیما آتکنا۔ پرچہ اقتدار و حکومت یک انچیں نشہ ئے کہ اے شریں شریں مردمانا نساچی۔ وھدے اقتدار کہ کائنت، گڑا آئی ءَ کہ ہرچی پیسریگا نہ کتہ، یعنی چوکا۔ انو اگر کسے شریفے، بزاں ایشی دست نہ رسگا۔ اگر دست برسی، ای ہوں کم وترا پشتا نگیجی پہ ورگا۔ ای فلانی شریفے مردمے، امانتدارے مردمے۔ ای ہما وہد امانتدارے کہ آئی ءَ را ہچ نہ رسیت، اگر برسی، ای ہوں وترا پشتا پشت نگیجی۔ تو اے مرید کہ حاکم بو، اے ہوں ظلم و ناانصافیا، مردمانی تنگ کنگا، مردمانی ناجائز جنگا مبتلا بو۔ مردم پدا اتکا واجہ کرا، واجہ ما و شتر لیکتگا، اے و چہ پیسریگے نہ گنتر بو، اے صوفی چدو آیا چہ خطرناک تر بو نا۔ تئی مرید بوتا تو ایشی لوٹائیں نصیحت کا، بلکہ اللہ تعالی آئی را ہدایت بدا۔ بزرگا گو نا بابا، اے ونو منی جندے کشگ چکرا۔ بالآخر مردماں کہ زور دا تو آئیا لوٹائیں، ہمے حاکم آرا، وتی مرید آرا نصیحت کو کہ ترا ہوش نکا کہ ہر ظالمی حکمرانی کہ اتکا، من و تو آئی خلاف بددعا کتا، اللہ آئی را ذلیل کتا، نو اللہ کہ ترا حکومت داتا، تو بایدگی عبرت بگر ہما مردماں چے و انصاف بکا، عدل بکا۔ اے مریدا عجیب جواب دا، گوشتی کہ واجہ، جب تک اے قوم ءِ جند شر نبی، من نہ، منی جاگہ تو حاکم ببے، تو ہوں ظلم شروع کنے۔ گوشتی پرچا؟ گوشتی کہ اصل خرابی چما نہ، اصل خرابی چہ قوما۔ پرچا ظالم قومانی سربرا منصف بادشاہ نہ۔ قوم ءِ جند کہ منصف بی، ایماندار بی، پرہیزگار بی، اللہ تعالی آیانی سربرا منصف بادشاہ کاری۔ جب تک اے قوم وتی اصلاح مکاں، وتی کرتوت و اعمال و کردار شر مکاں، آیانی سربرا ہرچ وڑیں بادشاہی بے، آ ظلم شروع بی۔ من نلوٹی کہ منا چی ناجائز بی، من نزن قدرت منا چی زیادتی بوگا۔ تو منی دوست واجہ، من گوشگا اتوں کہ انسان ءِ اعمال جب تک درست نہ باں، آ گڑا حالاتانی درستگی ءِ وابا مگندی، دگرے شگان جنگ، تنقید کنگ، زاہ و بد دیگا چی بہترے مردم وتی احوالا درست بکن۔ پرچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اعمالکم عمالکم، کہ شمئے اعمال شمئے حکمران، شمئے حاکم شمئے اعمال انت۔ اگر شمئے اعمال درست باں، نیک باں، صالح باں، گڑا شمئے حاکم ہوں نیکیں باں، صالحیں باں۔ او اگر شمئے اعمال خراب باں، بد باں، گڑا شمئے سربرا حاکم ہوں ہرابیں و بدیں کیت۔ اے وابا مگندے کہ بلکہ دیمے کہ شتر بی۔ اے انسان ءِ جند ءِ دستا انت۔ انو ملک پاکستان بی شر، یہ ہر مسلمان ملکانی توکا مسلمان ریا وتی حاکماں چی نالان انت، آیانی خلافا برسر پیکار، برسر احتجاج انت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.